نڀاڳا پر دبئي جا هيڏانهن جا نه هتي پاڪستان ۾ ڇا پيا ڪن. ربنا ڪري سي جي خبرون نه ڪرو به سڪا کڻي سيني ۾ ڪو به نه تن هي ها هوسي ڪرو نه به سيني سڪ کڻي سالا کڻي به پهچو ني. السلام عليڪم يا بي بي. وعليڪم السلام ڇا حال آ؟ خوش جي هيلو پيا م ديوال تون عرب ڪڏهن کان ٿيو آهين؟ ڇو توکي خبر نه پيو آ ڇا منهنجو؟ ڇو ڪڏهن کان خبر آهي عرب ٿيو آهين؟ عرب مان ويو آ ملڪ عربن جي ملڪ ۾ ويو آ اتي مان 3-4 سال ڪمايو آ لاڳيتو. اڇا موٽيو ڪڏهن آهين؟ موٽيو ڪل موٽيو آ. ڪل موٽيو آهين؟ ها ڪل موٽيو آ. مهينو پهريان مون سان مليو آهين هتي؟ هو مهينو پهريان توسان جڏهن مليو هوس تڏهن مان هتي نه هوس. اوڏانهن منهنجو ڀاء جڙوو مليو هوندو توکي. بابا مهينو پهريان تون مليو آهين تون ڪڏهن کان عرب ٿيو آهين؟ اري تون ڀليو آهين منهنجا ڀاء مان هتي نه رهندو مان ملڪ سعودي ۾ رهندو 3 سال اتي لاڳيتو ڪمايو هاڻي ڪل ٽيون ڏينهن موٽي آيو وري ٻني گهمڻ آيو سڄو کبڙ سڪي ويو آهي لوو سڄو ختم ٿي ويو. مونکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي تون ڪوڙ ڪيئن ٿو هڻين عرب ٿي ڪري. اري بابا اسان ڪوڙ ڇو هڻنداسين تو ڪو اسان جي لاء چڱو مڙس آهي ڇا توسان ڪوڙ هڻنداسين. اڙي بابا مان پڇان ٿو ڪيان نه ته تون عرب ڪڏهن کان ٿيو آهين؟ تون هتي مهينو پهريان مون سان مليو آهين وري چئين ٿو 2-3 سال مان اتي هيس. بابا 3 سال مان اتي ڪمايان ٿو توکي اعتبار نٿو اچي عرب سان منهنجو دوست ٿي ويو آهي. هل خير حوال سڀ خير جا هتي ڇا به ٿو ڪرين؟ هي آيوس کبڙ گهمڻ لوا گهمڻ سڄا سڪا ڇڏيو آ هارين خبر ناهي هاري الا ڪڏي ويو. ٻني تنهنجي آ؟ هي ٻني منهنجي ناهي منهنجي پيء جي آ. ڏسي مان گهمڻ آيو آ ته منهنجو ئي هوندو نه ٻني. الاء منهنجو ٻئي ڪنهن مڙئي غير ساٿي جي هوندي. نه بابا هي ٻني منهنجو آ مان ٻني گهمڻ آيو آ هاري ڪو به نٿو لڀي 3 سال ۾ منهنجو ٻني سڄو ڦٽائي ڇڏيو آ سڄي خراب ڪري ڇڏيو آ لهو کبڙ سڪي ويو آ الاء ڪنهن باهه ڏنو آ سڄو منهنجو کبڙ سڙي ويو آ کبڙ سڙي ويو آ. مان نه ڇڏيندو هاري سان رڳو ملان توکي دبئي مديني هلڻ جو شوق هجي آئون تو. پهريان مونکي پنهنجي ٻني ته گهما ٿوري. هل ته مان توکي پنهنجي ٻني جو زيارت ڪرايان ٻني مون وارو ڀلو آ صفا فرسٽ ڪلاس آ اچ ته مان توکي ڏيکاريان. اچ.